لقينا لأيفع لقينا، لحقنا لبيتكم لحقنا، لزمنا بغرفتها لزمنا لزمنا لزمنا. أم سلمة شافته وصاحت يا عائشة ريحتك فاحت، لزمنا لزمنا يا بنت اللعينة سرد بينا بيتك شلون، نبشنا المدينة ما ادري وينه جن بزون، سألنا ام الوهابية ليش ترضع يومية علاقتها غرامية لأن يهواها، قالت أعشق الأي.